سلام و دروت گلیں راج، من اللہ بخش حلیف، جونز آرٹ اکیڈمی گوادر ءِ یک آرٹسٹے آں۔ من مقصود اکرم، جونز آرٹ اکیڈمی ءِ یک ممبرے آں اور نشار فلم ءِ توکا من یک کریکٹرے گون ایں۔ من فیصل مراد، من کیمرہ مینے آں، ایڈیٹرے آں، و کسان کسانیں شارٹ فلمانی ڈائریکشن داتا یا دیاں۔ تو ہمے بسن ما کسانوکیں فلم میکرے آں۔ او اے فلم ءِ تہا مارا باز مردماں سپورٹ کتا۔ سدابہار فٹبال کلب ءَ مارا سپورٹ کتا، کمک کتا، اور مستریں تعاون، مستریں سپورٹ طارق مندش ئیگ ایں کہ طارق مندش ءَ دراہیں خرچہ وتی ذمہ ءَ زرتا، اور یک آرٹسٹے ہم ڈنا چہ فلم ءِ تہا ہوار ایں۔ تو اے دراہیں ذمہ داری کہ استیں طارق مندش ءَ زرتگ اَنت۔ تو منتوار آں۔ چونی من یک کیمرہ مینے اور کیمرہ مینی کتا کہ ماسی دلیان توکا 4 سال بی، گڑا منی ذہن ءَ آت کہ ما ہم ایکٹنگ بکناں۔ ایکٹنگ منا ادا چہ شوق چڑھتا کہ من جب ایران ءَ شتگاں، استاد ءَ مارا برتا، استاد ایبی حلیف ءَ اور سر فیصل ءِ گونا، گڑا منا ہمودا چہ کہ ایکٹنگ ءِ شوق، جذبہ چڑھت۔ جب منا استاد ءَ گوشت کہ ترا نشار فلم ءِ توکا ما کاسٹ کنگ ءَ، یک رولے دیگ ءَ آں، گڑا ما سک گل بیتاں۔ چونائی ءَ ما سک باز فلم ءَ کار کتا، چاہے فیچر فلم بہ باں، چاہے شارٹ فلم بہ باں یا سانگ بہ باں، اے وڑیں فلمی دنیا ءِ لہتیں کار ما کتا، بلے ما کہ نشار کار کتا، منا ہمے سما بیتا ما یک مختلف کارے کنگ ءَ آں۔ اے واسطہ کہ منی زندگی ءِ اولی کار بیتا کہ یک باؤنڈری ءِ توکا تو گوشت کنے کہ یک، ما بلوچی ڈکی ءِ سرا کہ درائیں معاملات ہمودا بیتگاں، چطور کار بی، چے وڑ کار بی، یک برے ما سوچگا بیتگاں کہ یار سکیں عجیبیں کارے استاد اللہ بخش منا گرگا انت کہ یک سٹی ءِ سرا تو گوشت کنے یک ڈکی ءِ سرا یا چاپڑے ءِ چیرا چون اے چیزاں ما ایڈجسٹ کنیں یا کہ کار کنیں۔ وہدے کہ ما کارا بیتگاں، پدا منا سما نہ بیتا کہ ما یک ڈکی ءِ سرا کاریں یا کہ یک چاپڑے ءِ چیرا کاریں۔ منا ہمے سما بیتا مختلف لوکیشن ءَ و مختلف سٹانی سرا بنائینتگاں، کار کتا۔ اور نشار کہ استیں یک انچیں فلمے کہ نشار یک لوگی فلمے اور ایشی تہا لوگی جیڑہ آں۔ اور اے قصہ کہ استیں، نذیر ءَ من ءَ گوشتگ، تو اے قصہ من لکھتا۔ ما وہدے کہ اے قصہ لکھتا، گڑا اے قصہ فلم ءَ چہ ساری، تامر بنائینگ ءَ چہ ساری، اے ما یک تھیٹرے بیتا، ما یک تھیٹرے کتا۔ گوادر یونیورسٹی ءَ یک پروگرامے بیتگ ات تو ما ہمودا اے تھیٹر کتگ ات۔ ہاں، مشکلات چوشیں کارے نہ کہ آئی توکا مشکلات مہ بی۔ مشکلات بی، بلے نشار فلم ءِ تہا اکدگیں مشکلات نیاتکا کہ ما آیاں بگوشاں کہ اے وڑیں مشکلات اتکا۔ پرچا کہ من وتی جند ءِ ذات ءِ گپ ءَ جناں کہ منی عمر ءُ استاد اللہ بخش ءِ تجربہ، آ منی گوما گون بیتا، منا سما نہ بیتا کہ یک کارے مشکلیں بی، آ مشکل ءِ وڑائی نہ بیتا۔ آئی منا ڈائریکٹ گوشتا، ادا چوشی کن، چوشی کن، چوشی کن۔ من چارتا اے مشکلاتے و نہیں، من مپت ءَ کدا ایشی ءَ مشکلیں کارے سمجھگے آں یا کہ ایشی ءَ بلاہیں ٹینشنے سمجھگے آں۔ منا یک شاٹے تہا مشکلات پیش بیتا، شاٹ اے بیتا کہ ون ٹریک شاٹے بیتا۔ گڑا منی دیما ایکٹر اوشتاتگاں، من بار بار ٹرائی کتا، سر فیصل ءَ ریکارڈنگ کتا، ویڈیوگرافی کتا، بار بار من ٹرائی کتا، اے شاٹ منی گونا بیگی نہ بیتا۔ گڑا منی دیما آرٹسٹ بیتگاں، آ بھی تستگاں، بلے نیکسٹ روچ بیتا کہ من ٹائم اوور بیتا، شتا مغرب بیتا۔ گڑا دومی روچ بیتا کہ اے آرٹسٹ شتگاں، چے کہ ادے نہ بیتگاں، شتگاں۔ نی من چارتا من دیما کس نے، خالی منا، نی منا چو جواب دئیگی اے۔ بچہ چونی وا ہرچ کار تا مشکلات کئے، یا شروعات کئے یا رندا کئے۔ تو نشار تامر ءَ کہ استیں مرچی ما اے قد ءَ آرتا تیار کتا، نشار تامر رسینتا کہ سجائیں تا ما شمارا پیشی بداراں۔ ایشی تہا باز مشکلات ہستاں، باز کہ استیں مسئلہ و مسائل بیتگاں۔ اور اشاں ما ہنی بیان نہ کناں۔ اشاں فلم ءِ چارگا بعد پدا ما اے سجہیں کہ مئے گوما مشکلات چی چی پیش اتکگ بیتگ فلم ءِ بنائینگا، بنائینگا رند، اے پدا ما رندا اشاں شمارا بیان کناں اور گوشاں۔ وہدے کہ شما فلم ءَ چارے، فلم ءِ چارگا بعد نی ما شمارا اے دگہ مسئلہ کہ باں فلمانی بنائینگا کہ مسئلہ پیش کایاں، اے مسئلہ چون پیداک باں اور اشاں کئے پیداک کنائینی اور پدا اشاں تو وتی زانتکاری ءَ گوں یا تو وتی سمجھداری ءَ گوں اشاں چون سالو کنے، اے رند ءَ کسہ ما شمارا پدا گوشانے انشاءاللہ۔ یار، شوٹ ءِ دوران ءَ وشی اے بیتگ کہ ما شوٹ کنگ ءَ بیتگ، من ہمے سما بیتا، ما وتی جند ءِ، ما جو مات ایں، پت ایں، گوار آں، برات آں، ہمیشانی درمیان نشتگاں، کار کنگ ءَ آں۔ منا کدی بھی ہی محسوس نہ بیتا کہ ما استیں سجیں دگہ لوگاں چہ تعلق داریں یا دگہ جاگہاں چہ تعلق داریں، یکے جاگہ کار کنگیں۔ نشار فلم ءِ واسطہ منی اسکرپٹ لکھگ منی واسطہ مشکلات نہ بیتا، باز مشکلات نہ بیتا۔ پرچا کہ ما اے دراہ دیستگاں وتی چاگرد ءِ تہا۔ دراہیں قصہ، ہرچ لوگ ءَ یک قصہ ئے گوں، ہرچ لوگ ءَ۔ بلے وہدے کہ اسٹوری منا نذیر ءَ گوشتا، منا دوست بیتا اور ما اے لکھتا، لکھتا اور بلے یک چیزے اے وتی دماغ ءَ ایر کتا کہ ما اے اسٹوری ءَ لکھگ ءَ آں۔ اے مطلب انچیں آرٹسٹاں وت ساچیں کریکٹراں اشی تہا مانا۔ اور اے قصہ بھی وت ساچ قصہ اے، اے نہیں کہ یکی لوگ ءِ قصہ اے، یکی ریئل قصہ اے نہیں، اے یک وت ساچ قصہ اے۔ اور اشی تہا لکھگ ءِ دوران اے مشکلات اتکا کہ منی، ما اے ڈائیلاگ ءَ لکھگ ءَ یا اے سین ءَ لکھگ ءَ، چو مہ بی اشی سرا مردم یک آبجیکشنے بزیراں۔ جی ہو، بازیں مردمے ءَ اے گمان بی کہ آرٹسٹ ءَ کہ بار بار ریٹریک، کدی کدی کیمرہ مین ریٹریک دیگا لگی کہ ریٹریک، ریٹریک بزن کہ شر نہ ایں، دوبارہ بکنے۔ گڑا من یک کیمرہ مینے بیتگاں، فیل کنائیتا کہ مردم ءَ تو شر نہ ایں، پد ریٹریک بدے۔ گڑا منی جند ءِ سین بیتگاں کہ انچو سر فیصلہ اوشتگاں، ریٹریک، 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 پہلے سرا دماغ خراب بیتگاں، بلے جب من فیل کتا کہ واقعی بھی من شر کنگا نیاں، کہ کیمرہ مین گوشیں ریٹریک بدے، ریٹریک دیگ ہمے واسطہ ضروری ہے۔ جب منا ضد نہ اتکا، من گوشتا کہ کارا شترا چہ شتر بکناں، اور منا سر فیصلہ ہمے واسطہ موٹیویٹ کتا، وت کتگے پیش داشتگے، ایز اے کیمرہ مین وت کتگے پیش داشتگے کہ ڈائیلاگ ءَ اے وڑ ڈیلیور بکن۔ گڑا منا سک باز وشی بیتا کہ من ڈائیلاگ ریٹریک داتگاں باز، بار بار، منا سک وشی فیل بیتا کہ من شریں وڑے وتی اے شاٹ کلیئر کتگاں۔ اور باقی کستیں تامر ءَ مئے ہمیچو کہ آرٹسٹاں کاریاں، اے درستاں وتی بیسٹ داتا، درستاں بہترین کار کتا۔ اور سئے چار سینئریں آرٹسٹ چہ تہا ہواریں، باقی کستیں آرٹسٹ درا جونیئراں، اور چار انچیں آرٹسٹ ہواریں کہ آیانی اولی تامریں۔ زندگی ءِ اولی تامر کہ آئی ءَ شما فیچر گوشنے، مزنیں فلم گوشنے، تو ایشانی اولی ایں۔ نی ما کوشش، من یکے ہمے ترس بیتا، اے چون کار کناں، بلے ایشاں زبردست کار کتا، بہترین کار کتا۔ اور اے فلم یک میسجے قوم ءِ واسطہ، اور اے فلم انٹرٹین اے، اور اے فلم ءِ تہا ایموشنل ماں، اور اے فلم ءِ تہا کامیڈی ماں، اے فلم ءِ توکا سنجیدگی ہست، اور ہرچ حوالے ءَ اے فلم شوقیں۔ تو پرچا ما یک انچیں معاشرے چہ تعلق داریں کہ اودا تربیت یا کہ اے وڑیں معاملاتانی باز کم ایں کہ مردم فیل بہ بی کہ ما وتی سینئرانی یا کہ کیمرہ مینانی یا کہ ڈائریکٹر یا رائٹر چنچو کجام لیول ءَ عزت بدییں یا کہ آئی ءَ بپامیں یا بسمجھیں۔ بلے من نزاناں اے چطور استاد اللہ بخش ءِ تربیتیں یا کہ اے ہستے سکارینگ بیتگاں یا وانینگ بیتگاں، بلے منا ایشاں ہما رنگ ءَ ڈیل کتا، ما وا سوچی ءَ کپتگاں کہ چطور چہ پیم اے رنگ ءَ ہم اے جونیئر احترام کناں یا کہ ہستیں درائیں چیزاں ایڈجسٹ کناں۔ اے فلم ءَ من مشکلات ہما ٹائم ءَ اتکگ کہ وہدے ون ٹریک شاٹ بیتگاں۔ ون ٹریک شاٹ کہ استیں ہرچ آرٹسٹ ءِ واسطہ مشکلات پیداک کناں، اور آ کہ استیں ڈائریکٹرانی و سوجکارانی واسطہ بھی۔ تو مستریں مشکلات ایشی کہ منی زندگی ءِ اولی مزنیں فیچر فلم ءَ من کنگ ءَ کتا، اور دومی ایشی کہ ون ٹریک ءَ یار اے آرٹسٹ لاتے منی، اشانی اولی فلم ءَ، بلے اے چون باں؟ وہدے کہ ما شوٹ ءَ کہ لگتگیں، تو ہما ون ٹریک کہ بیتگاں، آ انچو اشاں کتگاں، ما اے وڑا نہ سوچتا کہ اے آرٹسٹ اے فلم ءِ تہا اے ون ٹریکاں اے وڑا دیاں۔ اور اشاں بہترین کار کتا۔ اور باقی تو فلم ءِ سینماٹوگرافی ءَ بزیر، اے ایڈیٹنگ ءَ بزیر، فیصل مراد کہ آئی ءَ باز زبردست کار کتا، بہترین مستریں سپورٹ فیصل ءِ بیتا کہ منا گون بیتا، آئی ءَ ہرچ وڑا منی گوما سپورٹ کتا، منا ہرچ وڑا کہ استے ہما جاگہ کہ منی سمجھا کار نہ کتا تو گڑا فیصل ءَ کہ استے آ کار کتا۔ اگاں ہما جاگہ کہ فیصل سمجھا کار نہ کتا، گڑا من فیصل گوشتا، فیصل ادا اے وڑ کنگی۔ مطلب ایشی کہ مئے درائیں سنگتانی سپورٹ اے فلم ءِ تہا ہوار بیتگاں اور انشاءاللہ اے فلم کئیت، اے فلم ءَ شما چار ات، اے فلم شمارا دوست بی اور اے فلم ءِ چارگ ءَ گوں شمئے پیسہ وصول با انشاءاللہ، اور سپورٹ بکنے۔ اور اے فلم اسکریننگ ءَ پد منی یوٹیوب چینل ءَ بزاں کہ اے بی علی چینل ءَ کئیت اور اے بی علی چینل ءَ سپورٹ، شیئر، سبسکرائب بکنے، پرچہ کہ ما ہمے بلوچی زبان ءَ فلم بنائینگ ءِ کار کنگ ءَ بلوچی ءِ تہا، اور بلوچ باید وتی بلوچ آرٹسٹ ءَ، وتی بلوچ ٹیلنٹ ءَ سپورٹ بکن۔ ما شمئے منت وار باں۔ سلامت بات اتاں۔ امیت ایں کہ شمارا اے فلم کئیت، شما چارتے اور شمارا دوست بی۔